اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں کروڑاں درود و سلام سرور کونین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم پر تے انہاں نی آل پر۔ ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، بخیر و عافیت ہوسو تے اپنی اپنی زندگی احسن انداز نال گزارنے نی کوشش پہ کرنے ہوسو۔ میں ہاں تساں نا میزبان، تساں نا بھرا ہاشم علی چوہدری، تے تساں تکی رہے ساڑا یوٹیوب چینل۔ سارے ویورز اگے سب نال پہلے گزارش اے آ کہ ساڑے یوٹیوب چینل کی سبسکرائب کری چھوڑو۔ ماشاءاللہ تساں نی محبتاں نال ساڑا چینل چلنا پیا، تے اپنی قیمتی رائے نا اظہار کمنٹ وچ ضرور کریا کرو۔ ناظرین کرام، جیسا کہ تساں کی معلوم ہے، جڑی اک منجھ ہونی ہے یا اک بھینس ہونی ہے، اس نے عموماً چار تھن ہونے ن۔ تے اج اساں اک ایسی یونیک تساں چیز دسنے آں، کیونکہ اساں کافی، اے ساڑا مشن ہی ہونا کہ تساں کی یونیک چیزاں دساں۔ تے اک ایسی تساں کی منجھ دسنے آں کہ جس نے چار تھن نہیں، اس نے دو تھن ہن۔ آہو، اے گل بالکل سچ ہے۔ تے اے منجھ کھوئیرٹہ آزاد کشمیر وچ ہے، تے اے تساں کی دسنے آں اس منجھ نے حوالے نال۔ تے اور بھائی ہوراں نال گل بات وی کرساں اس منجھ نے حوالے نال۔ اچھو پہلے تساں کی دسنے آں منجھ۔ تے اے ہے منجھ، اس نے چار نہیں بلکہ دو تھن ہن۔ تے ہن تساں کی تھن دسنے آں اس نے پہلے، تے پھر بھائی ہوراں نال گل بات کرنے آں۔ اے تکی سکنے ہو تساں، اس نے دو تھن ہن۔ عموماً منجھی نے تھن ہونے ہن چار۔ تے اس منجھی نے جڑا نا دو تھن ہن۔ تے مزید تساں کی ویڈیو کلپ وی ایڈ کری دساں، دو تھن تساں کی شاید نہ صحیح نظر آئے ہوئے۔ تے ہن انہاں نال کرنے آں گل بات کہ انہاں اے منجھ کدوں نی رکھی ہے، تے اس منجھی نے بارے کیا آخیا بایا جانا، بزرگ کیا آخنے نے، ایہہ جی منجھی جڑی انمول منجھ ہونی ہے، تے انہاں نال گل بات کرنے آں۔ السلام علیکم، ادھر تک۔ وعلیکم السلام جی۔ تے اچے بولسو کہ سارے نال۔ وعلیکم السلام جی۔ تے مکی اے گل دسو کہ منجھ اتھے کتنے عرصے تے تساں رکھی ہے؟ اے جی بالکل چھوٹا جہا بچہ ڈونگی منڈی تو لیا سی۔ ٹھیک، تے غالباً کتنا عرصہ ہوئی گیا؟ اے ترے سوئے سوئی رہی۔ او کٹی دا بچہ جایا سی۔ 4-5 سال ہوئی گئے؟ نہیں، تقریباً 7-8 سال ہوئی گئے۔ 7-8 سال ہوئی گئے۔ تے اے منجھ بیچنے کیوں نہ، اجے تک بکی کیاں نہیں؟ اے بس ایویں شوقیہ رکھی ہے، کوئی مل نہیں بھرنے لوگ۔ اچھا، شوقیہ رکھی ہے۔ تے اے منجھ دودھ کتنا دینی ہے؟ جے تھن تھوڑے تاں دودھ وی تھوڑا دینی ہے؟ نہیں جی، دودھ پورا جی۔ دودھ پورا آیا۔ ہاں جی۔ تے اے منجھ تساں کی خریدنے نا خیال کس طرح آیا؟ نہیں جی، تھوڑا جہا بچہ سیگا تو اتھوں منڈی تو لیا سی، ویسے عموماً شوقیہ لوکاں بائی سی کہ بڑی دعا دینی آ مجھ، تے بڑے نصیب والی ہوندی آ۔ تے اے سوئی ہے؟ سوئی آ، او کٹی دا بچہ بیٹھا مگر۔ ٹھیک، اس نا بچہ وی دسو بعد اس کلپ وچ۔ اے بیٹھا بچہ اس نا کٹی دا۔ تے تساں نے اندازے نے مطابق منجھ کتنے نی ہوسی؟ یارا، اس نا پہلے سوئے، پہلن جھوٹی سوئی سی تے اس نا 9 لکھ روپیہ بندے لائی رہے سی، لیکن اج وی منے نا۔ ہن بچے گئے دو، ٹھیک، اک اٹلی گیا تے اک ہور کسے ملک چ گیا، میں نہیں پتا۔ ٹھیک۔ تے اج ہی انہاں نوں میں مشورہ دتا، اک مجھ دو تھنی ہور کٹی دا بچہ لے کے دتا سی، ہن تیار ہے۔ بلکہ کوئی 5-6 دیہاڑیاں تے سو پینا۔ میں کہیا جی، اے ویچ لو تے اک رکھ لو۔ ٹھیک۔ چل، پہلا سو والی رکھ لیندے تے اے تریجے سوئے وچ چھوڑنے۔ تے دو تھنی منجھ نے حوالے نال عموماً کیا آخیا جانا بھئی، اس منجھ نے بارے؟ بس ساڈے پنجاب، میں پنجاب دے رہنا، ساڈے لوک کہندے آ بخت والی ہوندی ہے، بڑی دعا کردی ہے۔ یعنی کہ برکت والی ہونی ہے۔